من شہید نورخان ءِ گوہار سائرہ نوراں۔ من ہمے گپا جنگ لوٹاں کہ مئے برات شتگاں جنگا، جنگ ءِ توکا شہید کنگ بوتگاں، پوجا آورتگاں، شپ ءِ 1 بجہ تمپ ءِ قبرستانا۔ مارا اے باور نہ کن کہ ایشانی قبراں، آئی ءَ وتی ہم جتا، مئے ہم شہید کتگاں۔ مارا اے باور نہ کن، بلکہ مارا پیشی دارگانی یا اے قبر مئے وتی نہ آں، بلکہ اے قبر آئی ءِ وتیگاں مارا پیشی دارگانی۔ کموکے ما ہمے گپا لوٹیں کہ مارا ہمے قبراں پچ کنگا بلی، ما اے قبراں چاراں یا واقعی شہید عرفان ءُ شہید نورخان ءِ قبراں یا اناں آئی ءِ وتی دلارانی قبراں مارا پیشی دارگانی۔ ما کہ اے قبراں مارا پچ کنگا کلی تو ما اے قبراں چاراں، ما پدا کاہاں وتی ماتا ہمے تسلی ءَ دات کناں، آؤ اماں، مئے اے براتانی قبراں ہم شریں تمپ ءِ بلائیں قبرستانی آہاں۔ انوں ما وتی مات ءُ گوہاراں ہچ تسلی دات نہ کناں اے قبرانی بارہ ءَ کہ اے شہید نورخان ءِ ءُ شہید عرفان ءِ قبراں۔ بلے تو چنت نورخان کشے، تو چنت عرفان کشے، تو پہ کشگ دستاں مدار، ما اوں سرا بستا کپان۔ جرنل وتی ہونڈا درا، چماں گوں چماں پیش بدار۔ تئی مات ہندی ناچوئی ءُ پت بے دلیں پنجابی۔ باریں سرا کے جالکاں تو باریں کجام زما جن۔